تبشوارن هجا هون تبدا دزانن کو دما موسمي هاتيه لكيلك اوجي حكومه دمكي نرخي هر تونك جنم ب 4 مليون و 600 ليره سوري دست نشان كريا افجي لغوري دولار حال حاضر 32 سنتان دكه جبو وجي بنرن ندومن جوتكارن باجار دربيسي و توايا سوريا كو افدمكن دنافا تفجر دنات دخوازن بزانبن اف نرخ دس هاتيه نشان كرن جبو چكيمه دخوازن اف نرخ لغوري دما هاتيه او بالدولار بدس نشان كرن اف نرخ هاتيه حدد عندنا اف دخوازه ابوري هرمي بكوجي اف دخوازه ملت برچي بكي اف دخوازه تجارة بازرگانا سبيه ملت هلده برولو ام نتيجي بين نرخينا ام دعوان نرخ چيتر دكن شو قانده چيتر دزار پنجی سنتیره انجا دیگه بر بهدود انجا فلاح کاری بر رسمان خودر. لفر تشقاسي دبينكم غونجا ومناسب جبوه سر پنجی سنتیره و دلار بحثی جناب بریسوی تمام سال بله تشاوي نها اون هر کس هاتن ور اول گوری و هون چاواد بینن مناسب نرخ جنمیه کو به دست نشان کرد نرخ جنم به دلار به نکرن و نکی می 5 سنتی بله گلک سپاس بو بله ولا چخاله خدا تو چاوي صاحبي بیرته هه ایرو چاوي تدی بخسر یانا ابي بخسرين وشنو خلاص سنه شنو بيخسرين جاي سال برد امر خنيب سوري قبل لكن امر خنيب دولار فاز شما لانه بري خسرين وهالشي دولار دائما بس بدولار سماء بدولار ارجده بدولار درمان بدولار دراسه بدولار مرشب بدولار هالشي دولار سرميه ديل سر خنيب ما بكرن لكل سوري سبيبك حتى حزر جيوي دولار ب 20 حزر مرجينا به امر خنيب دولار دخواز